اکبر خان بگٹی شہید کنک بھی بلکہ آئیے لوگ سرا ڈیرا بگٹیا جنرل مشرف حکومت سرا بمبارٹمنٹ بھی تقریباً 70 مردم شہید بیتا ہما جو نواب صاحب حویلی سراؤنڈنگ آئی تو کا ہندو کمیونٹی میں چک جنین شہید بیتا. یہ جنگ آغاز انچو بیت کے نواب اکبر خان بگٹی صاحب شہید پاکستان ریاست گما احتجاج کو وتی حق و وسائلانی واسطہ ساحل و وسائل اور سیلف ڈٹرمنیشن واسطہ کہ پاکستان 2005 یہ چیزیں واسطہ تیار ہے کہ آج کنٹونمنٹانی واسطہ یک انچے فوجی جال بچھانے گیا ہے کہ آنگو ماں کنٹونمنٹ بنائے ڈیرا بگٹیا گوادرہ خزدارہ اسی آغاز کنک ہوئے گی. تو نواب صاحبہ اور دیکھے سیاسی مردمانی گما نواب صاحبہ یک کونسلیں بنائیں پارٹیاں نہیں گما ریلیشن کو کہ ماں رابطہ کو کہ ماں یہ چیزیں واسطہ احتجاج کریں اور انکار کو تھی کہ میں پاکستانی حکومتہ ریاستہ ڈیرا بگٹی تو کا یا گوادرہ فوجی چھاؤنی بنانے کا نئے لیں. تو ہماری وجہ سے نواب صاحب اور پاکستان حکمرانی درمیان ڈائلاگ بھی بیتا لیکن نواب صاحب یہ چیزیں چے انکار کو اور کمپرومائز نہ کو تھی کہ ماں وتی سرزمین سرا فوجی چھاؤنیاں نئے لیں. انچو کہ پاکستان فوجی پیسرا بھی میں ملک سرا آپریشن کت کے لیکن یہ باقاعدہ ایک فوجی کنٹونمنٹ بنانے کے واسطے ڈیرا بگٹی ہے شانی ایک پلان نواب صاحب احتجاج کو اور ہمیں احتجاج نتیجہ نواب صاحب سرا پریشر اور فورس بھی اور حملہ کتے مجبور کتے کہ نواب اکبر خان بگٹی شہید وتی لوگ یلداتی کوہانی دھوکا شو کوہلوے علاقہ شہید بالاچ خان مری بلوچ اور دیکھے سنگت عورتہ میں مرچی کے جو قائد ہیں نواب برہمداغ بگٹی صاحب یہاں نواب صاحب کے ہمرایا بڑا ایشانی ٹارگیٹ نواب صاحب پاکستانی ریاست انچو کے یہ پیسرا میں نواب نوروز خانہ سے بغیر میں سرزمین سرا سک باز شہیدانی ایک مزنے لسٹ ہیں ہمیں جو نام گریں ختم نہ ہوا ارچ ڈسٹرکٹ کے نہ بلکہ ارچ لوگ آنی میں سرزمین شہیدان سے آنی قربانی اور یون رتکا یہ سرزمین وسطہ اور میں قصور ہمشے کہ ماں یک قوم ہزارہ سال قدیم میں وتی سرزمین ہے میں وتی دو رویدک میں وتی زبان کلچر ہر چیز ماں جدائیں یک قوم ہے لیکن پاکستان یہ چیزیں تسلیم نہ کہاں انچو میں یک مغربی بلوچستان ایران قبضہ تو کہیں آئیاں ایران تسلیم نہ کہاں کہ ماں الگ قوم ہے میں ایک وطن ہے میں وتی سرزمین ہے مادرو بلوچی قوم میں زبان میں لٹریچر میں کتاب ہر چیز ماں جدا شان ماں پنجابی سے میں ہر لحاظ آ لگیں بلکہ میں ایک آزاد قوم ہے آزاد قوم بتگیں اور میں رائٹ ہیں بیسک رائٹ ہیں کہ ماں آزاد بے میں وتی وطن بھی میں وتی زبان تعلیم ہر چیزیں ماں آزاد خود مختار بے. تو ہمیں چیزیں واسطہ نواب اکبر بگٹی صاحبہ بھی ہوتی جان قربان کو اور شہید بھی کمپرومائز نہ کو دی انچو کے نواب خیر بخش خان مری بالاچ مری لالا شیر محمد لالا منیر شیر محمد بگٹی اور دیگے بازیں مردمہ قربانی داتا میں نوجوان تو کا ڈاکٹر منان سنگت ثنا اور میں گوار کریمہ بلوچ بانو کریمہ قربانی شمیدیمہ لاسٹ ایئر یہ چوں کینیڈا جنک بھی ساجد بلوچ چینمونا سویڈنا آئی گما یہ پاکستانی انٹیلیجنس ٹارگیٹ کو تو ماں شما ہر جاگیا کہ بلوچ نشتہ پاکستانی ادارہ اور انٹیلیجنس اور ریاست آ ٹارگیٹ کھنگے مارا نہیں میں شما اچھی کہ ماں در ملک کہیں مرچی ماں درو ادھر در ملک کا اتکگیں چیزیں نہ چیزیں مسائل اور پرابلم میں کنیکٹڈ ہوں پاکستانی انٹیلیجنس سے گھوما چیا کہ پاکستان تو کا انی میں سرزمین بلوچستان سرا ڈیرا بگٹیا سے بغیر گوادر تک کوئی بھی نوجوان بزرگ ہچ محفوظ نہیں انی تو میں گوار محفوظ نہیں میں چک میں مات آیا ٹارگیٹ کن گیا انچو کہ ملک ناز
जनक भी ये चुक जख्मी भी ब्रह्मश तो ये मतलब मारा अर्च लिहाजा टारगेट करने गए कि कोई भी एजुकेटेड मर्दुम लिटरेरी मर्दुम डॉक्टर इंजीनियर स्कूल और कॉलेज यूनिवर्सिटियाँ च मैं बचक चस्त बह गए और नौजवान चस्त बह गए मिसिंग पर्सन नी मैंने कहला 30,000 अचे बुर्ज मर्दुम मिसिंग पर्सन और आइनी बारवा इंटरनेशनल नेशनल वती पाकिस्तान वती कानून इस तरह अमल न करने गए क्या कोर्ट तो का पेश बेका अर्थ सजाए कोर्ट आइनी वती कानून कोर्ट उसी के एक्स्ट्रा जुडिशल किलिंग में भी लेकिन मैं गुमा अंचो के मारा किल एंड डंप पॉलिसी पाकिस्तानी स्टेट हंसते अब नमूना अर्ज आ गया हमारा जन गया कोई अंचे डिस्ट्रिक्ट के अंचे मेतगे ने के और मैं नौजवान चेक बह गए लोगन तुका चिचस्त बह गए बेगुआ कनक बह गए और अम रोच बह गए ये डेली यानी अंचो भी था कि मतलब डेली कुजान डिस्ट्रिक्ट चे कुजाम मेतगा चे यक न यक मर्द में बलोचे चस्त बह गए इवन नी माँ कर सिंध तुका कराची रोले शहर अभी अर्ची में मेतगा बलोच पॉकेट सा आवदा ची में बलोच बरात चिस्त बह गए कराची भी माँ सेफ नहीं सिंधे चीज़ें डिस्ट्रिक्ट अंचे हंसना आवदा ची भी अन्नी न्यूज़ अतका कि नौशहर और फेरोज नवाबशाह डिस्ट्रिक्ट चे में बलोच जो हंसते आवदा ची बेगवा कनक बीतगा आने भी रिलेशन में कनेक्टेड है बलूचिस्तान है गुमा बलोचा पाकिस्तानी रियासत असल तस्लीम करने का तैयार नहीं आ उसी मना पाकिस्तान है तो बलूचिस्तान ने सिर्फ सरजमीन लूटी वसाइल और साइल इसरा पाकिस्तान और चाइना मुश्तरक एक प्लान है ग्वादरे सर अर्ची बह गए अशमें दुनिया देमा है कि चाइना और पाकिस्तान ग्वादरे नाम सर अच्छी कनक लूटा होता एयर बेस बन गए यानी नेवल बेस बन गए चाइना है ये सज्जे चीज़ सिर्फ बलोच ख़त्म करने के रंदे मतलब कि बलोच मबी सरजमीन सरा माँ चूना माइनॉरिटी तो कहीं अफ़गानिस्तान मामला चिस्तवीता एक नौके तालिबान टेररिज्म पदा अफ़गान अतकेगा तालिबान और ये अचानक नहीं कि तालिबान अंशो अति सरा बुरो और अफ़गान हुकूमत सर कब्ज़ा बिकना अफ़गानिस्तान में भी जो हालात आइनी जिम्मेदार भी पाकिस्तानी रियासत है कंटिन्यू 1980 1980 चे जनरल ज़िया टेमा चे जनरल हमीद गुल जनरल ज़िया जनरल अख्तर अब्दुर्रहमान ईशानी प्लानिंग थ्रू यूनाइटेड स्टेट ऑफ अमेरिका और वेस्टर्न पावर ईशानी इंटरेस्ट भी था ईशा रशिया के खिलाफ हमें अफ़गानी जहाद करें था आइनी सज्जे बर्डन बलूचिस्तान सरा माँ अफेक्ट भी थे और अहदा डॉक्टर नजीब रोले एक शरें सेकुलर मर्दमे हुक्मरान आइए ख़त्म को थे अफ़गानिस्तान तो का मर्ची अर्ची बह गए आइए भी प्रॉब्लम सज्जे मसाइल आइनी बोझ बर्डन सिंध और बलूचिस्तान सरा कहते चाहिए मैं बॉर्डर सरा अंचे हुकूमतें के आइए साइए एक प्री प्लांटेड मर्दुम और आरक बेग पाकिस्तान इंटेलिजेंस इदारा एग्री नया कि अफ़गानिस्तान तो का अफ़गान कौम वती मसाइल सरा वती हुक्मरानी वत बिका वत फैसला बिका होती तो अफ़गानिस्तान भी मैं वास्ते एक देखिए मसले नहीं पैदा बह गए तो माँ बलोच अर्च नेमगा चे मतलब जनक बह गए नहीं ये चीज़ नहीं माँ शुमा अर्ची के दरमुल्का निश्तगे बलोच मैं एक जिम्मेदारी है कि मैं मर्दुम अमा जो सरमाचार अमा के मैं बरात कोहानी तो का जंग करने गया या अमा मर्दुम ग्वादर कोलू डेरा बुगटी या अमा इलाकन तो का निश्तगा खारान भी गुजदार भी अर्च डिस्ट्रिक्ट तो का मैं संगत या मैं ग्वार मैं बरात मैं ग्वार महारंगे डॉक्टर महारंगे आदि बाज़े मर्दुम आदा जो डॉक्टर दीमा मदे जनक के डॉक्टर जाकिर मजीद फैमिली हैं ये अमा मर्दुमा के डायरेक्ट एवरी डे मतलब आप प्रेस कलबानी देमा निश्तगा ये मैं वास्ता एक बाज़ मजने बलोचन इसका मतलब अच्छे अफसोसनाक है कि मैं ग्वार निश्तगा प्रेस कलबानी देमा सिर्फ हमें कि इंसाफ लूट गए कि मैं बराता मैं पिता मैं बराता हमेशा हर चीज़ में बेगुआ को तो इंसान देमा बिहारे कोर्टा पेश बिकने मैं को इंसाफ बिकने मगर इंटरनेशनल लॉ इंटरनेशनल ऑर्गेनाइजेशन यूनाइटेड नेशन भी या ह्यूमन राइट्स कमीशन भी पाकिस्तान ह्यूमन राइट्स कमीशन वो तीकेला पाकिस्तान गुलाम है लेकिन इंटरनेशनल ह्यूमन राइट्स भी होती चम बंद को तो यूनाइटेड नेशन अफगान यानी सरा मर्ची अबर बह गए रिफ्यूजी अबर बह गए हर चीज़ बह गए सहूलत कार लेकिन बलोच आयना नज़र नहीं आएगा हिज्जा गया UNO भी चम बंद है यूनाइटेड नेशन साइलेंट है बलोचानी मामला है सरा जिया और उसने बलोचिस्तान तो कभी होन रिची सजे बलोच मेरा नीमा काएँ भाई बलोच इंसाफ लौट गए बलोच ज़ुबान कल्चर हर चीज़ अलग है बलोच एक वतन सरजमीन है और यूनाइटेड नेशन गुशक बह गए बार बार मैं संगता मंसूर बलोच हैं डॉक्टर नसीर हैं और अजय अब्दुल्ला हैं शेर मोहम्मद हैं या BNA में देखे संगता ऐसा
अर्च लेवल होती कोशिश कोता अप्रोच कोता 10 डाउनिंग स्ट्रीटा शुमेदेमा तिंचो मुजाहरा बह गए जर्मनी स्वीडन अर्च जा गया यूनाइटेड स्टेट मैं संगत मुजाहरा करने गए लेकिन यूएनओ असल एच तरीके असर न बह गए कस गोश नज़ार गए कि बलोचिया गिरे हो गए चे लुट गए माँ एच न लुट गए माँ इंसाफ लुट गए माँ एक कौम है माँ एग्जिस्ट करने गया होता मैं ज़ुबान है मैं मुल्क है मैं सरजमीन है मैं वसाइला मैं साहिल हैं सज्जे पुलक बह गए हमारा जनक बह गए मैं 80,000 से ज़्यादा मरदम बेगो आया आइनी बारो यूनाइटेड नेशन ह्यूमन राइट्स कमीशन सज्जे खामोश हैं मैं दस्तबंदी हैं सज्जे संगतांगो के शुमा भी तकरीबन दोस्त कन गए लेकिन कोशिश भी करें ट्विटर इंस्टाग्राम फेसबुक के सरा अमीचो एक्टिव बहता वती साहब अर्च आईडी होती बनाए न था लेकिन कम से कम अप्रोच बिकने था शुमा भी ध्रो माधरो मिलजुल के यक मुश्तरका लाया मिले बिकने के ताकि ये इदारा इन तो का मैं आवाज़ बुरो इस तरह माँ देखे एक चीज़ें के अंचो अर्चे माँ भी के बलोचियनी इत्तफाक नेस्ते मैं मुख्तलिफ कसाने ऑर्गेनाइजेशन अलग अलग हूँ मारा मनी हमें दस्तबंदी है कि माँ अंचो के मंसूर बलोचा लास्ट टाइम BNA में एक प्रोग्राम है तो का स्पीच को तक माँ मर्ची आइए अप्रिशिएट करना कि आइए कि भाई ये चीज़ अगर नमन ना माधुरो रहे को पता जंग करने इंशाल्लाह तो माँ पीसफुली लूटें कि माँ पीसफुली डेमोन्स्ट्रेशन करने गए माँ वेस्टर्न जो इदारा है ह्यूमन राइट्स से इंसानी हुकूक नहीं माँ इनको अपील करने गए कि भाई मैं हमारा गोश बिदारे तो आयनी सरा अप्रोच बिकने माँ दरो और मैं मुश्तर का अप्रोच करने और माँ होती लीडरानी सरा भी कि अर्ची में लीडर कि मैं आज़ाद बलूचिस्तान वास्ता जद्दोजहद करने गया चाहे मगरबी बलूचिस्तान है भी या मैं मशरकी बलूचिस्तान है माँ दुरुस्ताना और बैग लूटी एक जामा प्लान है बिकना ताकि मैं यक आवाज़ भरो मैं लीडर ब्रह्मदाग बुट्टी भी हरब्यार मरी साहब भी या जावेद मेंगल भी अर्ची के डरना निश्तगा में लीडर माँ आने को दस्तबंदी करें कि माँ आने घुसें कि इधरों यक जगह भी यक एजेंडा है सरा यूनाइटेड नेशन अप्रोच बेकना देखिए मुल्क अप्रोच बेकना देमा भी आया मीडिया तो का चाहिए बलूचिस्तान तो का मीडिया नहीं असल मीडिया अंचो ब्लैकआउट है पाकिस्तानी रियासत मीडिया है अगर कस्से भी कोई एंकर शुमा प्रोग्राम चाह रहे कोई भी न्यूज़ है तो का बलूचिस्तान नाम गिरक भी आ एंकर फारिग भी हामिद मीर मिसाल शुमे देम है हामिद मीरा इंचो सज़ा जो दे गए ये सिर्फ बलूचिस्तान इस तरह आई अबर बीता ये जन के अटैक तो दोबारा आई रानी हमें पोजीशन है कि बल्कि आई समझो टारगेट बिकना तो पाकिस्तान मीडिया असल से नखन गए तो ये मैं जिम्मेदारी है कम से कम माँ एदा सेफ हैं मैं जिम्मेदारी चाहिए कि माँ मीडिया तो का आवाज़ आवती दुनिया कुंड अर्ज जागे भी अर्ज इदारा भी अर्ज मर्द भी बाज़ें जागे शुमा रहे था शुमा होती तारुफ करने हमेशा मारा जुस्त करना माँ एदा लंडन माँ रहे शुमारा भी हमें चीज़ जुस्त भी कि शुमा को जाम कंट्री है चाहत की माँ ना कुछ पाकिस्तान माँ डारे कुछ माँ बलूचिस्तान है गए मैं मुल्क के मैं सरजमीन है एग्जिस्ट का इसके गूगल के बेचारे अच्छी खबर नहीं माँ कुछ कि माँ एक सरजमीन को ताल्लुक रखे माँ एक मजने कौम है लेकिन मारा शुमारा ये हर चीज़ें अप्रोच करने लूटी दे माँ जब माँ नकने माँ सिर्फ हमें कुछ कि माँ अतकरी नहीं नस्ते बस मैं जिम्मेदारी ख़त्म चूने ये सिर्फ मंसूर जिम्मेदारी नहीं ये हकीम वाडेला जिम्मेदारी नहीं या वाजा नसीर दस्ती जिम्मेदारी नहीं वाजा अब्दुल्ला नहीं शेर मोहम्मद माँ दुरुस्त नहीं मुश्तरका जिम्मेदारियाँ कि माँ ईशानी दस्ता मजबूत बिकने अर्च बड़े अर्ज जागया बीबी कोशिश बिकने के वती सोशल मीडिया तो का एक्टिव बेता वती नामा वती कौम नामा वती राज है वती शहीदानी वास्ता सरजमीन आज़ादी वास्ता ख़ास तौर पर ह्यूमन राइट्स वायलेशन है खिलाफ अबर बिकने के मैं मुल्क पाकिस्तान बलूचिस्तान तो का ह्यूमन राइट्स वायलेशन बह गए सख्त बाज बह गए अर्ज जाके शुआ कसाने लेवल रवे माइक्रो मरदमा को मिले अप्रोच करें ये शरें चीज़ें ताकि मरदम में बारो बिजाना और पाकिस्तानी रियासत दहशत गर्दी और पाकिस्तानी रियासत तरफा जे बलूचिस्तान तो का ह्यूमन राइट्स वायलेशन सख्त बाज बह गए और पाकिस्तान पार्टनर चाइना तो का भी ह्यूमन राइट्स वायलेशन दुनिया तो का नंबर 1 है भले ये कस नगुशी मर्ची यूके भी अफगानिस्तान तालिबान आनी सपोर्ट करने गए अफसोस है अबरें कि एक अंचे टेररिज्म तंजीम है क्या ये दुनिया तो का परेशान कुता सजे दुनिया दहशत गर्द आमाजगा पाकिस्तान और पाकिस्तान है हमें टेररिस्ट जो मर्ची अफगानिस्तान हुकूमत दे बह गए ये हमारा दहशत गर्दा कि पाकिस्तान है तो का वत अमीचो मुसीबत को था लेकिन चिया यारक बह गया कि बलूचिस्तान और सिंध ये हमें खत्ता सरा पदा हमें मुल्ला हमें दहशत गर्दा कारा
یہ آرگنائزیشن میں ٹیررسٹ اشانہ باندھا بلوچستان سرا بھی میں سرا مصیبتیں کرنے واسطے ہمشہ تیار کرنا تو کوشش بکنے ادا ہمیں ادارہ یونائٹڈ نیشن اور ادے یو کے اور جرمنی ہر جگہ ہر مرتبہ کوشش بکنا کہ یہ انگریزاں پیشہ سرپت بکنا کہ بابا یہ ہمارا مصیبت پتہ شمع واسطہ مصیبت پہنتے لہٰذا ماں ہوتی ابرا شارٹ کرنا چاہیے کہ میری سینئر دوست نشتگاں یہ گپ کرنا انشاءاللہ بس ماں ہمیں دست بندی کرنا کہ ارچ پروگرام ہے ارچ پروٹیسٹ بھی اور ارچ بلوچ راج واسطہ ہر جگہ پروگرام بھی دست بندی کرنا کہ کوشش بکنے حتی امکان کوشش بکنے کہ بیائے تا زیادہ میں زیادہ بچارے دا دیگے قومانی مظاہرہ بھایا ماں لندنہ چاہ رہے ماں حیران بھیں کہ چنچو مردم جمائیں دروتی قومی چیا کرنا ماں بھی اترا کنیکٹ بکنے ایک دیگر کو ماں یک قوم ہے میں دیکھے ہچنے ماں بلوچ ہیں ماں درو برات ہیں درو اور یک دیگر واسطہ مدد بکنے ماں منصور بلوچ میں بی آر پی پریزیڈنٹ ہے ماں یہ سلام کرنا کہ منصور بلوچ ایک انچے نام ہے یو کے تو کا کہ تو شپے نیم اگر منصورہ فون بکا کہ اٹلیا یا ارچ ملک کے دنیا ہے کوریا ہے بی کجا بی اگر فون ہے منصور وہاں نہیں آئیے رہا ماں یہ دے ماں یہ تعریف نہ کرنا ہے لیکن یہ حقیقت ہے کہ میں گشک لوٹا کہ منصور بلوچ دستہ مضبوط بکنے اور دیگر چیز میں سنگت آئے نہیں دستہ مضبوط بکنے کہ کم از کم آج ہمارا ایک چیز ہے ریکویسٹ کرنا دیما ہے کہ واسطہ بیائے تھا یعنی ابرا سیریس بزیر ہے چیا آ شخص نشتہ ادا ارچ بلوچ دنیا ارچ کنڈا تکلیف بھی منصور حاضر ہیں تو لہٰذا مارا درستانہ وطری یک دیگر گھوما اور بیگ لوٹی اور کوشش بکنے کہ ماں ارچ تنظیم گھوما تعلق رکھیں ادھا میں دو سے تنظیمہ لیکن ماں درو ارچ پروگرامہ بیائے تھا بلوچ قوم ایجنڈا یکیں کہ ماں درو آزادی لوٹیں راہ الگ الگ ماں ہوگا لیکن ادا میرا یک بھی مارا ہمیشہ کوشش بیگ لوٹی کہ ماں اتفاق بکنے ادھا میں BHRCA بلوچ ہیومن رائٹس کونسل میں سنگتا مردمہ آئینی پروگرام بیاں ماں شتے ہیں لاسٹ پروگرام بعض شرح پروگرام ارچ مردم اتکگا واجہ اصلا ہم کتاب آئی ہے جو کتگا میں کہلا بعض زبردست ہیں چیزاں تو لٹریری پروگرام بعض ماں اپریشیٹ کرنے چیزاں تو کوشش کرنے کہ ماں اس میں زیادہ وقت نظیر ہے کہ مطلب منی کوشش ہے مطلب کہ ماں اور پہ بھی ایک دیکھے کارا بیائیں تاکہ ماں ہوتی منزلہ صحیح طرح سے آزادی میں منزلیں یک روچ میں انشاءاللہ چیا کہ میں یہ ہزارانی حسابہ شہیدہ قربانی داتا میں ہچ نے یہ شانی دینا میں سرمچار کیا رہا جنگ آیا سر زمین سر قربانی دے گیا آیا سلام چیئرمین غلام محمد شہید یہ سجے میں ہیروز ہیں اشاری ماں کدی بھی تاریخ ہے نبلے ماں کوشش کرنے کے ماں چکا ودی گھنڈوں یہ تاریخ بوانے نے کہ یہ میں بلوچستان سرزمین بلوچستان ہیرو یک روچے کہتے ہیں کہ اشانی ہون بلوچستان روشنا کا اور بلوچستان آزاد وطن بھی انشاءاللہ میں نتوار امید جان ما ریکویسٹ کریں واجہ فہیم بلوچہ ویڈیو بنا مچھچ ساری موتی سارا جال کنی و نواب خیر نواب اکبر بکٹھیا سور سلام پیش کنی کہ آئیے وجہ مرچی بلوچ قوم ار مردم فخر کا وتی سارا برز کا کہ آئیے قربانی وجہ چھ میں سر برزے چھو دل بنیست کہ ماں بلوچیت اگب بکا لیکن اس سنگت گوشہ گئیں کہ لائیو پروگرام بیا گائیں بڑا ملوٹی کے کموں کہ ماں انگریزیت اگب بکا نہیں کہ لائیو مردم دیگا میں گپانا گوشت داری آنا معلوم بھی کہ نواب بکٹھی چھونے مردوں میں بوتا اس سنگت ڈیٹیل سر گپ کو تا سیاست تا تاریخ ہسٹری ہر چیز بیان کو تا من صرف لوٹی کہ نواب اکبر بکٹھی کے شہید ہے آئی یہ کردار والا ہم کم ہو گیا بکانی. Just I'll talk a little bit in English. International audience, they may understand what do we say.
what kind of personality Nawab Akbar Bugti was. Everybody has got a view that there should be a person, they can manage their country in a way. There are few qualities that a person should have, a leader should have. So what should be the qualities? Equality, respect, bravery. These are few things where an ideal leader should have. So I'll be quoting those qualities what Nawab Akbar Bugti had. Just I'll start from the most precious thing. For a father, everyone thinks, that is his son. And if someone's son is killed, so I think it's very difficult to control your emotions, control yourself or to your people when there is a big leader. So I'll give the example of his beloved son. So when he was killed, his son was killed in Quetta city by a group of terrorists, I would say. Those terrorist groups, they still exist over there. So if Nawab Akbar Bugti wanted, so they could kill everyone in their house. They could demolish their house. But what happened? He told his people, no. It's against our traditions. So you are not going to attack their house. Even a single stone was not thrown on their house. So this is his way of living, of style. The standards he had, even dealing with the terrorists. Again, I'll quote the same thing. Your son is always beloved to you. So when is another son, he commits a mistake, a crime. So normally what happens? So we are always lenient to our children. But when his son commits a crime, so he is given the worst punishment. Then he is not allowed to come in Dera Bugti. And that person was not allowed until and unless Nawab Akbar Bugti was killed by the terrorist army. So these are the qualities of the people. So you will not find, such qualities are very limited. So you will not find in hundred thousands, in billions you will find such people. I was working in an organization. These were his qualities regarding his self when he was thinking about his family. So when it comes to the education, so I had a friend, so we had a plan to go on a picnic. So when we were young at college, so he said, sorry, I cannot come. I have to write an essay. I said, you have to write an essay? He said, yes. Nawab Akbar Bugti gives regular topics to us, so we do competition in Dera Bugti, and the winner gets a gift. So just, can you imagine what were the ways to promote education? And I think the biggest number of engineers at Khuzdar University are from the Dera Bugti. So these things show how a leaders develop his nation. Everyone talks about democracy. Western media talks about democracy. In Balochistan, there is so-called democracy. And 500 votes a person gets and he wins the seat and he becomes chief minister. It's another thing. I'll quote example of Nawab Akbar Bugti. Of course, we have got a tribal system. I'm not talking about that tribal system which was imposed by the British Empire. Son of Nawab would be a son, son of Nawab would be a son, son of Nawab would be a son. He is illiterate, he is a killer or whatever, but he is son of Nawab or Sardar, so he would be. So there is a good example for us. So he was alive, he called his elders and he told his elders to select your Nawab. So Nawab Brahmendra Bugti was nominated by the people, for the people. So this is real democracy. He allowed the people to decide. He didn't impose them. Because people knew if a person cannot be lenient to his son, so he would not impose us. He would not impose his orders on us. I had a few friends, so just few examples while I was sitting there, so came in my mind. A good administrator. So when he was Chief Minister Balochistan, one of my friends, he works in Chief Minister house over there. He said there was never pending file. When he was over there,
So all files were clear. In the morning when they used to come, so he had cleared every file. So nothing was left over there. Every kind of quality you would find in him. What he developed. The most important in the current situation we talk about, in Afghanistan, the situation of women is being discussed. Everyone talks about the rights of women. So here comes the real person. Nawab Akbar Bugti was a king of kingdom. He was a king over there in Jera Bugti, specifically I talk about. What did he do? He fought, he took stand for a woman against a rapist. On one side, a rapist, complete army was there, and on the other side, 80 years old man was there. If we see in UK, 80-year-old men and women are in care houses, most of them. But this was a leader, true leader. In this age, he stood against such atrocity, such a crime, so which is considered one of the biggest crimes, and he proved it. That I'll stand with a woman. It is not bearable in my culture, in our customs, and in our traditions to rape a woman. If you have raped, so you have to pay the price. And the last, Nawab Akbar Bugti did not surrender. Not only him, he made a generation. Sher Mahmud Bugti is sitting in front of me. He sacrificed his son. He did not surrender. So unfortunately, our enemy is an enemy. They are ready to surrender in front of anyone. So it is said in Brahmi or Balochi, "May Khuda mara che dushman mada, begairat dushman mada." So unfortunately, our enemy is ready to surrender in front of China, in front of US, in front of India, in front of Taliban, everyone. So we are unfortunate a nation that our enemy is ready to surrender in front of anyone. Once again, I would say, Nawab Akbar Bugti is alive in our hearts. Today, we are sitting here, and everywhere in Balochistan, he is being considered as a hero. The person who said he is a terrorist, he is a traitor, and he cannot go. His own Supreme Court says, his own judiciary system says he was a traitor and he should be hanged. And we proudly say, Nawab Akbar Bugti made us, our head to be proudly say, we are the next generation of Nawab Akbar Bugti, and the way he showed us, and we will continue that. Thank you very much. من الكبار واجه فهيم جان باز واش ما ريكوست كني واجه أمير بلوچ. السلام علیکم من بزرگ و براتا. انچکا شما زانه مرچی شہید اکبر خان بگٹی 5ویں برسی ہے. ویسا شہید اکبر خان بگٹی تعریف محتاج نے بلوچستان تو کا چوشے لوگ نیستے کیا شہید اکبر خان بگٹی نظام مہار سالہ شہید اکبر خان بگٹی ہے قربانی ہے روچا بنائے نے مرچی کے روچے بلے اسی تو کا مارا افسوس محسوس کرنے کی نہیں ماں بادگے خوش بھی کہ شہید اکبر خان بگٹی یا کنچی مثال ہے کو تھا کہ اے مثال مرچی 15 سال ہے انگت تک کمی ہو رہے ہیں. ماں بادگے خوش بھی کہ ہمارا پشتون گشا شما خوش یک نصیبی ہے کہ شما بلوچانی استری ہستے اور شما شہیدانی استری ہستے کہ میں پشتونانی استری نے
اور میں شہید ہمیں شہید ہاں شہید ہوں اکبر خان بگٹی ہے شہید بالاچ مری ہے شہید لالا منیر ہے اور شہید غلام محمد ہے اور کئیوں میں اچھے شہید ہستا اور میں کسانے گپ لوٹا وشا مرچی منا 20 سال ہے ہمارت میں کہ شہید ہوں اکبر خان بگٹی شہید کرنے بیتا 8 میں 1 سال چوکی بیتے گا مرچی 15 سال ہے گپ اور میں استرگل دیما رو گئے اور پشتا مانا کن سے گئے اور میں یہ چیز سے کہتے گا چاہوتی لوگا منی لوگا ولی سبق منی امی بیتا بلوچستان اور شہید میں اکبر خان بگٹی اور میں یہ سبق سے کہتے گا چاہوتی ناکو اشرف شرجانے کر رہا تھے من میں سنگتا نہیں محنت وارا میں زیادہ دیکھے نہ بشا میں آخری گپ لوٹا بشا شموتی آواز منی کو بلند بکنے تم کتنا بگٹی مارو گے ہر گھر سے بگٹی نکلے گا ہم زور سے سنگت آواز تم کتنا بگٹی مارو گے ہر گھر سے بگٹی نکلے گا یا آخری رند سنگتا تم کتنا بگٹی مارو گے ہر گھر سے بگٹی نکلے گا محنت والا من اتوار ومرجع بازوش واجه جمشید امیری ما ریکوستی کنی که استیجا بیتی وعلیکم السلام السلام علیکم کرسی رو بیوش نه نه ما گوش کنم شکر لایک کنم چی گوشا کنم؟ دستی که مشکل منم سلام عرض کنم گوهران و واجهان که دانشتگن من چه مغربی بلوچستانم هرچند که ما را وطی سرزمین توکا مغربی اگه بچین که شهید که ما هنو مروچی آین نامه بگیرن هستنه ولی جوان پارتتن طبقاتی حساب نظام کتابا جو وجه شهید اکبر خان بگتی ورا یا آدگر نه تا و اگر چه خوانین طبقه یا چه اشرافی طبقه هستند ولی هماهانتند که آهانی باور زحمت کشانی و طبقه کارگر و بسلا لیفتینگ یا چپانی ایدیایت تا برای اولین بار می بلوچستان مشرقی بلوچستان تو که وجه اکبر خان تو شهید بالانچ مری و یه دیگه شهیدان یا سردار اخترخان منگل یا طالاخان منگل یا میرگوزباش بیزنجو یه دیگرانتن که هرچند طبقاتی حساب کتابا و بلوچستان اشرافیت تعلق داشته ولی بلوچ قوم گپش جد اکبر خان بگتی من ایشی سلوت کنم که آیا هرچند که 80 سال عمر کوها شد و تی زندی فدا کد ولی یه درسی و تی قوم داد و درسشند که وقتی اکبر خان 80 سال عمر رو کو هاتون و تی دشمن جنگ کن گرو می جوان مروچی الله نظرن یه دیگر و آدگرن آچتو لوگا بنندن و آرام بند اشی قومی سمجایند که وقتی من تونو یه کار بکنم شما درو تونه یه کارا بکنه و مرچی ما گندن بلوچستان استراگل همچو دیمار رو بگن اشی وجه اشین که می سیاسی لیدر و تی زند فدا کتا بلوچستان واسطا مروچی مادان درو جمعه که یه واجه ها و آدگر شهیدان درو مروچ سلوت بکنه آیانی قدر و قیمت بزانه فرق نکرد چه واجه غلام احمد بھی واجہ لالا منیر بھی واجہ بالانچ مری بھی واجہ اکبر خان بگٹی بھی ولی منزلت حساب کتاب واجہ اکبر خان ہے جائگاہ باز مزنی جائگاہ ایک مرچی نہیں تہنا منی خیالہ بلوچستان چاگر چاہے ہندوستان بغیر چاہے انڈیا ہندوستان بغیر افغانستان و ایران بغیر آئیے نام و آوازہ درستین قومانی توکا هستیم ما را امید هست که می نوجوان و می پولیتیکال پارتی چه یه واجهان درس بگیرند و دیمی استراگرا بلوچستان اگه پشاری دیما برند آیه یاد زندگ باد و آیه راه بحرا روان باد منتوار موجود منتوار والد جمشید جان ما ریکوست کنیم اگوار مینازا اگر به استیج کم ہوتی ببخش من پوزا بسته پیر بوده دیگه شمریزی هم منتوار
سلام کوشش مچن براسو گوارا حتی گوارا دا نوان ولو میتن گواران قبول کنه که من آوان جای دا ما هیچی نتوانیم گوشیم بس یک چیزی توانیم گوشیم و یک جستی توانیم کنیم که آیا من شهیدان که شدگا و شما توانی آوانی اما دیواری که آوان بنایتا هشتان گیش بکن گام که آزورتا ما توانی نار دیما ببری چطور دیوار آگیشان جور کرتا ما توانی لوگ ببندی چطور قرآن آهشتی کیر بودا دیوار جور بودا دیوار مستر بیبیتے و لوگ جور بیگ بیبی آئی میں یک جہتی آئی میں اتحاد بلوچی اگر که مروچی من و تا ادام نیندیم بس شهیدانی خبر کنیم شهید مارا گوتی اما جانے دهگا گونه دهگا گوتی عملا پیش داشت که من عمل کرتا پس شما سکریفایس بودا گم من گوتی عملا گوتی کوما سرتا دیده هگا دهتا اینکه کوم پاد بیای تکدی لوٹ گلام ده تکدی باید چمپات بوره شما موچ زانه ماری یک سردگاری ها ماری یک سرزمینی ها مار مال مدی ها دنیا چم سکرتا میں بلوچستان تها میں چمان دیما میں مال مدی برگا میں چمان دیما میں گواران مروچ چسکنگا میں چمان دیما میں بلوچ نشتگا من اتر نشتے چی کنگی اگر مروچ شما رمانگنده گویده بازی مردمی جمع بوده شما کوشش بکنی هر تک تکی اگر شما 10 نفر دارین که 10 مردم دیگر اگوات یور بکنی گوره شما توانی که ذمه‌واری ای شهیدان که اون داتا آوانی اونانی ذمه دار بی اگر مروچی من گوشی منی پارتی من مدام گوشتا بازی نظار گفتگا آپ گوشی منی پولیسی آپ گوشی منی گروپ آپ گوشی منی دار دستا گوش ما هد دی من نره دشمن و شما را هنچو استعمال کا تو یک تیشو کوشش بکنی منی براس از یک گوار بلوچی شما تک به تک شما همه آیو که نس شما چوکان که هنگت ودی نبودگا شما آوان باید هنچو بداری هنچو آوان سبک بدهی که اونانی که ریتا گا آزم مدار بیان ای اونانی و تی ملکا دست گیره نه جنگ دینی و مذهبی ماره دا باند سردگار دانتی نه جنگ منوتا قومی نه جنگی که قبیلهی ای جنگی که ما ای جنگان وادی ما وقت بوت ادا سرگرم وقتی برا ما ایشرا اگینست انمیت بری هر کسا هر جا که من نشتا گوشی میں را یکی شاہ کی سرفیز جنگائیں گوشی میں را یکی بلکہ ما گروپ اگر پولیٹیکل پارٹیاں گوشی میں را یکی بلکہ ما گروپ اگر شما را یکی پورا پچی گروپ اگر شما یک ملک جنگی پورا پچی دهل شهرش میں فکر جتائیں ای را بیای دیما ببری هور ببری اگر شمار جنگو جیره هستیم نیندی وتی جنده لوگا وتی جنده همه بلوچ توکا وتی جنگان بکنی وتی مرافان بکنی وتی سرا جنی وتی هر چی جنی هم دیگر اب کشی بله میل دشمن بزانتی دشمن زاش مار استعمال کا دشمن لوٹی که شما بود جنگ بکنی دشمن لوٹی شما سرگرم بکن گو همین چیزا که بلوچ کوم وتی جنده اما جیره وان الله سنبیده شما گویی اتکارا من گویی کارا بلوچ اما قوم اما جنگ و جیرا دشمن کارا آسان کا شما انرژی آگی شما وقت آگی شما سجین فکر و ذهن آگی تی گورا شما هیچ واد نکی شما دشمن دیما پوشتی هر کبی بیتی اگه ما وقت بعضی چیزان را میسندستان بودا چی اما رستا یوروپی تا هر کسی خبر گوش داشته جذباتی بوده بعضی چیزی بوده ولی the time come I have to think myself for myself
اگر سردار اگر نواب اگر جتی اگر لوڈی اما کہ یہ ووٹ ببخش من یوز کنی اگر درزادگی اگر غلامی اگر ہر چیز آ بلوچی اگر کافری اگر مسلمانی اگر ہندوی اگر ہر چی کیا آ اول بلوچی ورا اگر شما بلوچستان خبر کنی ورا مچن انکلود بکنی مچانی بازول چی رہا ہم دیگر بگیری اگر کہ بلوچیت تا داری ورا بلوچستان و بلوچ قوم خبر مکنی من دستبندی ہمیشہ امید ہے کہ شما تک نبراس گوارا نبراس دا جوانے نبر کرتی کہ میں گوارا سرک کنی سرائے پچی میں گوارا سرک سراوا اگر کہ آ غیرت میں مردان کا پار دیتی و آ نبراسان آ مردان میں گوارا نی بازو لچی را گرہا آئی بہادریت تا آم نی گوار کودا نشتا آئی ماس بھی براس بھی گوا بوتا پسی بھی گوا بوتا بینی ہزار ببخش ناموسین شگام و خبر رستا بلا ای انگا او دوشتا تا از یک گوار بلوچ از یک فرد بلوچ فرق نکن که گجان بلوچستان ایست وست نورت شما مچ بلوچی شما هون یکی شما غیرت بعد یک ببی شما را یک ببیته شما جود یک ببیته هر پارتی ببی هر ککی ببیته این شهیدان هون داتا حمل کرتا انو آج ایمنی اتے دوتی کہ آوانی راہ دیما ببری پکے اون داتا گا آتو انستم نندی امارن کی ادگران نشتا گا اودا بنگولائن تا و راحت نندن تو زندگی و تب کرا بکول ہما کے واجہ گوشتا سال عمرہ باید ہم کارے تب بیتی پچی شکوا گوتی روا گا کوا وطی کوما سمجھائیں کہ ماں بلوچی و ما باید پس سردگارا اگر واجہ ما شوتین کوا بران امودا ہنگتا اما قبیلہ ہی جانگا اگر ماہدہ نوشتا تبہی نبر مکنی برا منو نندین گوشی ای بدے آ بدے پلیز من گشتر ابر نکنی بس ہمیں خواہش ہمیں تمنا ہمیں چیزا من کا نگو شوتی تمام کو شاید چھ دنیا ہے تا نشتا چھ بلوچستان تو کا نشتا کہ شما یک ببئی شما جنگ و مرافع میں لے کے دشمن سرپد بھی بیتے شما ملک آزاد بھی شما سردگار آزاد بھی بیتے پورا منین دی ہر چی جنی وطرا بجنی ہر چی کشی وطرا کشی ہر چی کنی کس سنی کی شما را استعمال بکنتے شما وقت موتی براس دو براس جنگ بلوچ براس من نتوان شما ببخش من من نتوار گورمناز ما ریکویسٹ کنی واجہ عبداللہ بلوچا کہ اسٹیج ہمیں گونا شیئر کرتی اور کمیونٹی آئیڈیاز شیئر کرتی میں سلام پیش کرنا بلوچستان ادارہ شہید نواب اکبر بگٹی برچی ما شما درو ادایت کے نشتگیں آئیے برسیہ پاس دومی سارے شہادت روچا نشتے نو گپ کریں نو آئیے یادا کریں نواب بگٹی شہادت یا اچھے مدنی روچی پا بلوچستان کہ دراہیں بلوچ قومے لوگ پہ لوگا آئیے توار شد و گشتی کے بلوچ یا زندگی قومی اگر پیرن اگر عمری مزنین اگر آئیے مدنی دادو لوگو جاؤ یہ چیزی ہستن یہ درستان یک جائے لیت پا بلوچ قوم واسطہ کوہار روت گوشتیت و گوشت بلوچ سراوتی کا جہل نکن وادی کے پاکستانی کے شتن گو نواب بگٹی کے گا پترانش کو نواب بگٹی جواب ہمیشہ کے بلوچ وتی سرا جہل نکن یعنی ہمیں دیوان شون داریت کہ نواب بگٹی راہ چتو بلوچ معلوقہ وتی راشون کو تک نواب بگٹی مرچی ہر بلوچ یہ دلتوں کا زندگی ہمیش ماغشن نمیرانی وادی کے پاکستانہ یہ آپریشن کو نواب شہید کنک بیت بلوچ معلوقہ گوشت نواب صاحب
تو نمیران تو ہر بلوچ دل تاکہ بلوچستان تاریخ ہستن تو زندگی نواب صاحب ہمیں دورانا کہ کوہا ہے کو جوتکارا نشتو ہمیں شور کو کہ مارا یک سیاسی پلیٹ فارم میں مزنی لوٹی تاکہ ماوتی جودا پا منزلہ سر بکنے وہ ہمشت کے سنگل پارٹی آواز چیس کو وہ بلوچ معلوم کے دیما جوتکارانی دیما آرتی کہ سنگل پارٹی یعنی تھپاکی بلوچے ماں کے یک یک کن چونتے دیں چونتو دیں میشوے زور باہرین بیائی نندے یک جہاں بین و تھپاکی دیما برین بلوچ پارٹی سیاسی کے ہستا 4 روز تاکہ ہنی ہمیں کوششہ کھنگن اللہ ہم درستانی گپ ہمیشہ کے ہمیں کارا بکنن او گوتے پاکی ماوادی کے دنیا دیما کے بلوچ مسئلہ پیش کریں شون داریں کہ بلوچ سیاسی جوتکار بلوچ پارٹی آدرو یک کی گپا گشن تو یک چیزی لوٹو کن اگر ہمیں موجودہ حالت کے بھی پورا ڈنی مردوں مارا کوشش ہوا تو باہر ہے یہ باہر دوری تیو کا انٹرنیشنل پالیسی سرا اثر بل میں وتی جوتکاران سرا ہم یہ مزنی نوشیاں اثری علت بلوچ عام مالک سرا ہم یک نوشیاں اثری علت ہنی وقت ان کے میں دراہی سیاسی پارٹی ہچو کیا بیان دیں ہچو کے گوشن یہ مسئلے سرا یہ گپا کے نواب صاحب سنگل پارٹی یہ گپ ہوتا اسی طرح عملی کار بکنن نندو پادا بکنن تاکہ یہ گپ پشری دیما بروت و پا دیمی برسیہ کے معاشوہ نواب صاحب گا کہ دارن آودان نواب صاحب ہمیں بوشن کے اش ما یہ کار کت ما یک جاہ بیتے یک پلیٹ فارم میں سرا اگر سنگل پارٹی دے بیت بلے یک پلیٹ فارم بھی سیاسی سرا ما مشترکہ کار کرنگے پچھیا میں مقصد یکن میں راہ یکن اور بغیر راہ مارا دیگر راہ ہم نیس ما تاکہ یک موے ما پا منزلہ ہوتی گا سر نبے یہ منی دزبندی ہیں چھے پولیٹیکل پارٹی ہیں پیسے پولیٹیکل پارٹی ہیں ما پولیٹیکل ایکٹیوسٹ ہیں بلوچ آئیں گا ہر پارٹی تو کاستا وتی پارٹیاں ہمیں گپا دیوا بیاران کہ ما پا نزدیکی پا اتحاد وتی عملی قدم چس بکنی وہ یہ گپا شروع بکنی وہ سالی ہم گیشتر یہ گپا دیما مبریں کہ دنیا حالات بعض بدل بیتگن لاتے جاور و بلوچان سخت بیتگن بلے اچھو کہ جاور سخت بن دیگر راہ ہم در پچ بن و بلوچ کو امیدوار بھی بیت و من و امیدیں و زانا ہم کہ بلوچ سیاسی پارٹی کے ہستن یہ کارا ضرور کرن تو یک جہاں بند و بلوچ و بلوچ قوم یک شرری مستاگی تا دیمی ورسیہ دیان چوئی محنت والا محنت وار واجہ عبداللہ بلوچ محنت کرنی واجہ ڈاکٹر نصیر دسیہ کی کام ہوتی آئیڈیاز ہمیں کنا شیئر برکا انسان نیم غیر نبی کمفرٹیبل ہے نہیں 2005 PhD research
तीसरे वास्ता वास्ता बैठा चुका आप साहब अच्छी रिक्वेस्ट को के मैं आगे डबल उठा तरह बड़ा नवाब साहब जो प्रशासन को गया हमारे कुछ दोनों चार नवाब साहब मेहमान होते हैं मालूम शेर में मरे में याद भी लगे क्यों तक नवाब साहब राम सकता है कमोदा दो चीज़ा नवाब साहब एक सक मुतासिर होता है यकी शक के ये बलूच और बलूचिस्तान और सराउंडिंग रीजन है पॉलिटिक्स सरा आइए यक मखसूस गिरफ्त दिया बलूच लीडरन तो का मन ख्याला जानकार तरेन और वानंद तरेन मर्दम क्या पॉलिटिकल वाक़यातानी तजिया करना गो आहानी आसर और आक़िबत गानगे काबिलियत दाश्त करते आहानी तो का मस्तरें मर्दम नवाब साहिबा क्या ये मालूमात सकबाज था दूसरी चीज़ के मां बाज मुतासर बुता ये दुएं रूचा आयशत के एक टिपिकल बलूची माहौलियत डेरा बुक्तिया माँ पेशा शेरानी तो का वंतगत मखलूक अंगब जतगत वाने बलूचानी दीवान बुतगत सरदारानी वडेरहानी आन तो का फैसला बुताग आन तो का शेर शायरी बुताग सियासत बुताग पदरंदा इंग्रिदानी आगा चिरंद ये सिलसिला बाद इलाका ख़त्म बुतगा बाले नवाब साहिबा ही ट्रेडिशन दाश्त करता डेरा बुक्तिया नवाब साहब शहादत अच्छी माची ची फायदा चिस्कुत कने या मैं वरना ची फायदा चिस्कुत कना मन ख्याला दो चीज बुत कना या कि सिंह के मैं वरना या मैं पॉलिटिकल एक्टिविस्ट सिर्फ अमी अगन चोरता भी जना कि नवाब साहब पर्चा कुशबू नवाब साहब पर्चा शहीद करना नवाब साहब हम बलूटते यहाँ पाकिस्तान प्रेसिडेंट बुतगा बलूचिस्तान हाकिम बुतगा ये पर्चा वती खानदान बर्बादी राह इख्तियार को आयशत के नवाब साहब विजन लिमिटेड रहा आया वती खानदान वती ज़ात वती कबीला मन ख्याल नचार तगत आये ब्रॉड विजन ये शत के बलूच आइडेंटिटी खतरा है बलूच शनाख्त खतरा है और बलूच रिसोर्सेज या वसाइल खतरा है तो अगर ये चीज़ें वह बेचारे वानु में वरना हमें तजिया बेकनन के बलूच आइडेंटिटी और बलूच रिसोर्सेज अच्छे किस्में खतरा है तो कहाँ बलूच आइडेंटिटी अनु तज्जिंग ज़माने का चिकित्सक खतरा है कि बलूच ज़ुबान खलास हो गया और देखते ज़ुबान ख़त्म भी तो आइडेंटिटी ख़त्म भी दोमी बलूच कल्चर और ट्रेडिशन आहानी सरा पंजाबी और महाजर फारसी और गजर ईशानी ट्रेडिशन हावी होगा
ودیتی کلچر و ٹریڈیشن کے نبا تی قومی ایگزسٹنس ختم بھی ایمیتی ریسورسز ہیں ریسورسز و اچھی لگتے ہیں استا چاغیا سویا وہ پنجابی و چائنیز ہیں بورتا دیکھے بعدیں جلاوان سراوانا آمی کوششاں کے اچھی کے دمین چیرہ ہستے ہیں شام بباریں کوسٹل بیلٹ سجیں زمین پنجابی و فوج مردمان مہاجران اشان بہادر تک آنی ملکیت ہیں وہاں بلوچانی وطیوں میں زمین لوگ چاگرد بچتا بلے باقی حساب کتاب شتا گا پدا تی ڈیموگرافی یا آبادی تناسب بنچو چینج بو گائیں شغربی و مغربی دوئیں بلوچستان کہلاتے سال بعد آگاں یہ سلسلہ بچلی ویشانی بالادستی بھی بڑا بلوچستانہ مینارٹی آبا یہ لہتے چیزیں تنگ کہ شانی دارگ واسطہ نواب صاحبہ و تر قربان کو باید شنگ کے ماں چوتی کمکلی چوتی نزوری چوتی پولیٹیکل نظامکاری باوجود یہ گپا ماں بیمارن کہ نواب صاحبہ و نواب صاحبہ چی رند دیکھے ہزاراں ورنہ و تر شہید کنائیں بعدیں ورنہ در بدر بوت یورپ و امریکہ و یہ دیکھے ملکاں باریں آکے بتشچی بھی یہ چیزانی اگر مرد تمہارا بکن گوڑا مردم زان کہ نواب صاحب قربان بوگ یا شہید بوگ آئی ہوتی ذات آئی ہوتی خاندان آئی ہوتی ٹرائب واسطہ و بلاہیں نقصان ہے بلے پا بلوچا ایز اے ہول یا چیک انگریزیہ کے بیکن آف لائٹ ہے باید شنگ کہ ماں ہمیں چیزاں ہمیں نواب صاحب خونے لے کا بدورن و ودی منزلہ سر بویں باقی اتحاد و یکجہتی گا بالکل شارم نواب صاحبہ وتی زندہ یا بریج فور پارٹی الائنس سے جوڑ کو فادا چستویر کو سردار عطا اللہ خیر بخش صاحبہ کے سنگل پارٹی جوڑ کرنا آب خیر نواب صاحب شہادت تاک وہاں چیز نبوتا واقعاتاً چھو ڈیولپ بوتاً کیا سلسلہ ختم ہو بلے باید ہمیشن کے دا ڈنی ملکاں کم از کم ارچ بلوچ گروپ کو ٹولی استا آہاں یہ چیزا بچارند کہ ابا اب کسوتی کسانی کو ڈکی و کافری جوڑ کم اشیاء چے مقصد حاصل نبی کسانے گپ کسانے بدگوشی یہ بالغ مردمانی کار نہیں ویشاں وقتی طورا بلکہ طرح ذہنی سیٹسفیکشن برسی بلے پا قوم و پا راج و پا ملک کے واسطہ یہ چیز شرنگ چیز نہ یکی دم یہ پادے کشک شر نہیں یکی اگر کمی بوستریں تو یہ پادا جپے وطی قدہ کارے یہ طریقے نہیں تو وطا راما قدہ برسے اور ادھر میں جنی ملکوں کے مرد بلوچاں شریں سلامتیں لیڈر مستم نواب صاحب ہیں نواب خیر بخش بچہ سردار تاولائے بچہ بی این اے میں ورنائیں سنگت لیڈر کہانی ہزارانی قربانی ہو جد جہد ہیں اے بلندم وطی کسانے مسلحم
کسان دل رنجیانت ان وقت آنا ہے کہ یہ بڑی چیزاں مردوں پر شوق بکم دشمن تئی طاقتہ چی باز طاقت ورتنے ایک گپا تو بے مند تو ایک گپا کے مننے گوڑا تو دانے کی دشمن چتو طاقت ورتنے گوڑا تی ریپ تی توجیل تی طریقہ انچیں بے بند کہ تو دشمنہ کو ریپ کو طریقہ جت کت بکنے ہو یا ریپ کی آمیشن کی تو وطی ریسورسز مین پاور اور آدھے کے ریسورسز انٹلیکچول ریسورسز اسن درستان یک بکم اوید چیشیا دیگے راہ نیک تو بلوچ تی منزلہ بروان تو ای نواب صاحب کے قربانی یاد کنگے دیگے راہ نیک اگر ماں گوشن کہ نواب صاحب میں ہیرو ہیں پورا یہ چیز مرچار گلوٹی کہ نواب صاحب قربانی مقصد چیت وہ ماں پا قربانی مقصد حاصل کنگا چی کنگا ہے یہ چیزاں اگر شپا میں گفتارنا میں پولیٹیکل ایکٹیوسٹ وقت سگا ساری چورت بیجنا میں بعدیں مسئلہ حل بھی. تھینک یو. میں نے ڈاکٹر نصیر دشتی میں ریکویسٹ کریں واجہ سمدہ کہ بے اسٹیجہ کم ہوتی آئیڈیاز میں گنا شیئر بکا. اول وجه ما سنگتا واجہ واجہ شیروان بعض وشید کی مٹی طرح گندگا درمیانہ واجہ واجہ نصیب رشدی و واجہ عبداللہ درمیانہ بعض وش بوگل اما والا شما کیجا اول ما پہلی لوٹا سنگتا دوستان وبخشید کے یک کی وشید کے ما مزدوری ہیں شپا کارا بوتے کہ منا واجہ شبیر ہم دیستا واجہ کے سنگتا شپا کارا ہے پرا ایم شبی ہم پرا کارا رو گئے مزدوری کریں گے لاپ ہم لوٹی کو نا تو یہ آتا مقام ریسٹی کتگا تو تاکہ بیاں فریش بے بان سنگتا موشما ہم دیوان بے بان بلے مزانی وشی ایشن کہ یہ بڑی دیوانی ہے مرادار فلاہیں راہو شاہگانی دیوانی ما داشتہ نواب صاحب آئیے کہ پرسی دیوان ہیں میں واسطہ شرف ہے کہ ما شما درہ یک جائیں شما چشمہ پہلی لوٹا کہ لیٹ بوتگا اور منی خیال ہے چونکہ جاہ کے واجہ نصیب رشتی کہ اس نے پریزائڈ کتا و دیوان ہے کہ اس نے آخرہ نماندگی آور بکنا پشت نکپی بلے ایک گپا دیوان ہے کہ ہم ریدو بندی ہستے مناسبتی ہستے اول وہاں سلام پیش کرنا کل بلوچستان فرزندہ نہ کہ ہماں ہوتی جان ندر کتا پا وطن آجوئیا پا وطن ننگو ناموسا اور سلام سلوٹ تو واجہ نواب اکبر خان بکٹیا کہ وتی پیران سالیہ وتی گو جوان مردیا گو وتی شہادت نصیبہ بوتو حاصل کو تو پا ما شما ایگزامپلری یک مثالی یک چیزی ایری کرد نواب صاحب ہے کہ زندے شما درو سر پدے تو سنگتاں دوستاں واجہاں شدگی سر گپ کتا شما درو پو ہے نواب صاحب آرے اس چیز ضرورت نہیں دنیای آرام و آئسائش آئی آرے کلی ضرورت ہستا تھا بلے آخری وحدہ چونکہ میں دشمن ہے وسطیں دشمن اچھی دشمن ہے کہ آرہ نہ عزت ہست نہ غیرت ہست نہ آئی آرہ دیکھے بیک گراؤنڈی ہست چوشاں ایک چیزی نظام تھا یک پماؤ پم شما بلوچاں یک دری آسمانی مخلوقی مارا نظام نواب صاحب آخری عمرہ کے 88 سالی عمرہ آخر آئیے بلڈ کلوٹنگ ہما سنگت کے سرپرہ آزانا مریضیت بلڈ کینسر ہے ہم تقریباً یک چیز 78 سال کی کسی بھی 90 سال و پاکستانی ہمیں امید آتا ہے کہ کجا نہ وحدی کہ اس نے خدا نقصدہ اروت بلے اسیں کہ خدا کی کسی عزت بخشائی
اور یکی کی قومی لیڈری بیت قومی رہنمائی بیت قومی جہد کا آخر و باقی کستے آئی وہاں پیش داشت واجہ کہ شما دو سرپدے آئیے اشتادی سالہ گوں یک استان یا گوں یک اسٹیٹ یا گوں یک ریاست یا گوں دیگر زید و بغض نیست آئیے صرف اشت کہ ہر چیز کی بلوچستان ساحل و وسائل ساحل کوسٹ اور ہر چیز کے آئی ریزورسز بلوچ مخلوقے گا بلوچ آرہ دیکھ بے بان اور ای ڈیمانڈ کیستا تھا منی خیال 15 پوائنٹ وجہ بنتا دیکھت لکھتی ڈیمانڈ تھا بلے ایشاں اگر کلی طور اگر تو بیچارے ای درو within the framework of پاکستانی کانسٹیٹیوشن ہیچ چوشی چیزی نیست تک کہ غیر قانونی و ایلیگل بے بان آواز کارا ہمیشہ نہیں ڈیمانڈ کت بلے چونکہ میں بدقسمتی ہے یہ مردانی شومی ہے قسمت ہے میں کہ میں ایک دشمن وہ فوجی ہیں پاکستانی فوجی ہیں کہ برٹش سامراج ہے برٹش امپریلسٹ ہے آئیے غلام بودتگن آنی آپ مارا واقف نہیں ہے اوپر اگوں پنجاب اگوں گشتریش تعلق ہیں تو گوں پاکستان ایریگل جاگا کو تعلق ہیں تھے میں سائی کیا بلوچ کو میں نفسیت سرپد نہیں ہیں آیا نے گوشت کی اشیاء بریں اے واجہ جن اسی کستے لوٹی یہ دیکھا بلوچ لیڈری بھی یہ دیکھا ڈیمانڈ کنگائیں بلوچانی ساحل و اشی نہیں وطائل اشی نہیں ہمیں وڑا چکے پیشترہ پاکستانیاں گوما ظلم کتا بوتا جنرل ایوب بوتا جنرل یحییٰ بوتا ہمیں پیما ٹکا خان بوتا مشرف بائی ہمیں وڑا اچھا بلوچ نفسیت نظام کہ بلوچ زندگی پوتی ننگ و ناموس پوتی وطن پوتی راج پوتی قوم نواب صاحب آئے ثابت کو پیش داشت کہ آوتی سرا جہل نہ کم وتی سرا نادر کم پا بلوچ قوم خاطرہ نواب صاحب ہم یہ پیش داشت تو پما و پشما مرچی مثالی گی ہے ماشوہ روچہ منانے فخر بننے پہر بننے کہ میں پیران سالیں داڑائے بلوچستان نواب بکر خانہ وتی زندگی نادر کو بلے پماؤ پشما یک فخر یک پہر کہ آئے ہوتی اصولانی کمپرومائز ہم نکوت بلوچ ننگ و ناموس و وطن حاطرہ آئے ہوتی شہادت ہوتی سردات بلے سر جہل نکوت و دومی بسترین بچارے ہمارا زمانے کے دورہ دومی ٹریجڈی شد کہ ہمارا زمانے کا شروعات بود نواب صاحب آخری دورہ شازیہ مری شازیہ دیکھا ایک سندھی زال بولیا تھا کہ آپ وہ نرس تھا ڈیرے بکٹیا نواب صاحب علاقہ بلوچے کسی کے پناہ بیت بلوچے کے ہندہ کیک بلوچے کہتے ہیں ہر کسی عزت و غیرت آئی پناہ آئی باہٹبو بلوچے کہتے ہیں آئی پروٹیکشن آئی تحفظ لازمی ای پیشداری یہ ہمیشہ مارا پیشداری ڈسٹنگوش کا مارا شمارا فخر اچھا میں شمع کہہ رہا ہے کہ لکیری فرقی اس چا پاکستانیاں ہمیشہ عزت و ننگ و ناموس بلوچ ہوتی سرا دن بلے سرا جہل نہ کم شازیہ کے دری مردمی آتا دیکھ جا ہے نواب صاحبہ گوشت کے منی علاقہ ایوڑی چیز ہوتا میں کیپٹری اشیرہ وزائد ارسٹ کرنے گئی حالانکہ پاکستانی میں جنرل مشرفہ ہوتی جہاز ہم سوئی اراد آتا گرد ہوتی ٹیمی آگوں وہ نواب صاحبہ مذاکرات بکیں شاید بل نواب صاحب ہوتی اصول آنے ہوتی ہم پرنسپلز کے بلوچیت چیتا کوڑ ہو چیتا آہاں چی دس بردار نبود وہ آخرہ نواب صاحبہ کو جوان مردی شہادت حاصل کت وہ پما و پشما ہر چیز کی یہ ورنہ کشما استر یہ پما و پشما ایک مثال ہے وہ میگ شمے واسطہ یہ گرانین و سنگین بار کہتے پشما یہ واسطہ ہے یہ کرتا ہو پمشمے لیڈرشپ واسطہ نواب صاحبہ ہوتی شہادت ہوتی اشتادی سال ہوتی 13 سالی جوان مردی کو چھکت یہ بلے میں ذمہ داری ہے یہ جوان مردیں میں پولیٹیشنز کے استد یہ دیکھا پولیٹیکل کہتے ہیں لیڈرشپ کے میں استد ہر چیز کے باقی ماندہ استد شما اگر دیستے نواب صاحب وفات گو گا چے رنگ مردائی سنگتا بازی گپ کو تو ممکن ہے ماں ریپیٹ کرنا ماں گپا بلے
कराची पे में जाहे बंद बुत हर जाहे के बलूची हस्तर पूरे ही माह या सी रोज चाहे मगरबी बलूचिस्तान बगैर ता डेरा खान पंजाब हर जगह के ता ए जहाँ के माँ सते गरीब मिस्किन माँ हम हर चीज़ के में वस वाकबूत मखलूक कुर्त हर जाए के स्तर पाकिस्तानियाना पंजाबियाना ये अंदाजा नहीं स्तर जर्नलिस्टाना ये अंदाजा नहीं स्तर वो अंगता खुदा इशाना बिजन इशाना अंगता ये होश हवास नहीं तनी गाड़ी हम बलूचिस्तान इशा पूरा एक फौजी कंटोनमेंट ही कुर्त एक फौजी कंटोनमेंट ना बल्कि फौजी जो आर्मी है एक चीज तो बलूचिस्तान टोटली इशा हम फौजी हवाला कुर्त तनी गाड़ी इशा सेंस नहीं कि बलूचे मसला कुजे बलूच लीडरशिप लूटी बहरहाल मुख्तसर माँ एक गुशक लूटा कि मैं पॉलिटिकल लीडरशिप बाय दें नवाब साहब वती फर्ज अदा कुत ई डूबे ई जिम्मेवारी ए कहते बोझे गुशे हर चीज गुशे ए में आओ की पदरे चे सराइन ई आहानी जिम्मेवारी के बलूचे पल्ला मर्जिया बिकनत चूंकि नवाब साहब कुत बलूचे जेन्युइन राइट्स स्ट्रगल की बुतक सॉवरेंटी आई ये कहते बारे पल्ला मर्जिया बिकनत बलूचिस्तान चूंकि मदनी चूंकि प्राह शायगान संगत दोस्त रोजान हमें वड़ा ये जोहदे फील्ड हम ये पेड़ हम सक मदनी हमें पे मारा विजनरी मारा कहते हैं अच्छी लीडरशिप लूटी के आ सग ओपार भी तैयार सग मजनी सग भी मजनी बर्दाश्त भी मजनी ओपार भी आ दुस्साना अकोमोडेट बिकन तो बेत यक हंचे यक चिया के बलूचारा हमा के नवाब साहब ड्रीम बुता बाला चे ड्रीम बुता हमा ये कहते हैं आ पर मा मखलूक करामुद सर बिकम बलूच जवान मरूची कुर्बानी दिए गए वो होना नदर कन गए हमें पे माँ एक पॉलिटिकल लीडरशिप पे हस्त के बलूचे हर जाहे की भी आइए जिम्मेवारी कि आइए मस्तरे जिम्मेवारी हमा बलूचे गए हमा पॉलिटिकल लीडर ये कि आ गुशीत के माँ बलूचिस्तान आज़ाद कनान और यकजाह कनान और आबाद खुशहाल कनान आनी तो का सग ओपार बर्दाश्त दुर्सा अकोमोडेट भी कना सियासत कना बलूचिस्तान चुना मसला कबायली नहीं कसिया के गुशा चूंकि पाकिस्तानी गुशा कि कबायली लोग लड़ रहे हैं ये कबायली हो नहीं मानो तो हक सीधा पर मर्ची नवाब हम मेरे गाए सरदार हम मेरे गाए नवाब हम एक्सप्लॉयटेशन बू गए सरदार हम पॉलिटिशियन एक्सप्लॉयटेशन बू गए और हम बलूच हम बू गए दुर्सानी फर्जी कि इधरो होर भी बाएं यकजा भी और बांध अगर बलूचिस्तान आज़ाद भी आई न फायदा सिर्फ बलूचन रसी आम बलूचर हम नवाब आराम रसी सरदार आम रसी दुस्सन रसी नो लिहाजा रिक्वेस्ट शे दसबंदी शे कि नवाब साहब ए बरसी मुनासिबत पाए दें कि माह बाद में लीडरशिप होती राय फैसला भी कर रहा है तय्युना भी कम अब बेत गुद्रही पॉलिटिकल लीडरशिप पर वदमा हुआ था यक की द्रोह वदमा हुआ था बलूच है ना मानो तो है शे द्रो वदमा होती कस कसी दूर नहीं बेत बाय दें से कि नवाब साहब एक कोला पूरा बिकन तो बलूचारा एक मंजिलिय सर बिकम और मश में गप टाइम आवाज नजूर के संगत आवाज गप कुता बहरहाल तावादी के नकुद वक्त चाहिए तारीख का सारा माफ न कर संगता बराता मैं लीडर बेवा मैं लीडरशिप भी मैं वरना बेवा या आदगा कसी भी ई गप्पा मारा शुमारा नोट करने की है कि तारीख हर चीज नोट करने गए बांदा पशुमानी ये गपने मर्ची ब्यायत फैसला भी कनेत वदमा होता बेनिन देर लीडरशिप सगो पारा हूँ मजने बर्दाश्त हूँ ब्रॉड माइंड चूंकि बलूचिस्तान मजने प्राव शायगा ने हमें और ब्रॉड माइंडेड बे तो ब्याय तो वती लीडरशिप इलेक्शन जूरे बाहर शर नजूरे हम शर हर जंग कनेत हर चीज कनेत ऊरिया भी कनेत एक चीज भी कनेत दुस्सा बलूच इमे मखलूक में वरना बलूचिस्तान तहरीक नमानी पर कसा ये रोक देमा ये जाहे ना जाहे वतर तर्क भले में प्रेजेंट लीडरशिप पारा ये जिम्मेवारी हस्त कि आ एक आरा बिकन के वती फर्जादा बिकन ताकि तारीख हेतु का बांधा ये वजनाम भी बन तो माँ हम बलूच कौम सोबेन भी
नो बार मोती गप्पन वंड गिरा सुबेन बात बलूच राज और आजू बात बलूचिस्तान. من التوار واجه صمد مركز كني واجه شير محمد بكتية. کلر پیشہ شوار لشکر بیاد شاد کرا شادی قیمتی وقت کشتو رات کے مرشی نواز صاحب برسیہ یہ یاد کلر میں جوائیں طریقہ ہمیشہ کہ ہما کہ ماں نواز صاحب ہما پندھا عملہ ہما کارا دیما بروں گنڈ یہ ہما مقصدہ برابر کروں ہمیں کارا کہ دیما بروں گنڈ میں ہما کار برابر بھی کہ نہیں ہما نواز صاحب مقصدہ کارا پندھا ماں ہما ہی اکمارا ہی پیداشتا ہما ہی دیما بروں مرشی کے ہما کشار بھیرا پاکستان سرکار میں قوما گنڈ گئے یہ رونا کھن گئے ہمیں شہیدہ ہی ہونا کہ ہاں آبیاریہ کرنا اور ہما کشارہ بلوچی گشاں ہما کشار کے برجی ہما کشار تیجار رو درکوانا ہمیشہ ہی ہما شہادت ہے وجہ آجا مرشی ہما یہ تحریک حالی تک ہمیں دیبار ہو گئے ہاں یہ شہادت ہے وجہ آجا سرکارہ ہمیں گوشتا کہ مان ہما کے مخلوقات ہستیں شاہ جنا گار کنا خوشاں ختم کنا یہ تحریک ختم بھی پر ہما تحریک ہے کہ ہر چیز کے جنو خوش ہر ہندے بیتا ہما تحریک شدہ دیما آنا مرشی شایگا دیما ظاہر ہیں کہ ہمیں طریقہ دیمات کا انقلاب ہما استیں پل کھمے نہ جا شروع بھی انقلاب ہما دیما کھارا مردم آوار بیاں رواں آوار بانا گڑ ہما کار رو دیما بانا مرشی کلے باز منت وارن شاعت کے مرشی پنجائے سیگیستے دیمی وقتا کوشا کنے کے اشی اجا ولی ہما نمبر گیشتر کنے سوچا فکرہ ہما کے میں واسطہ یہ شہید قربانی دے گا ہما قربانی ہے گا ہما دے مارے گا واسطہ ولی ہما عملہ پندہ عملی طورا دیما بیاروں اور مرشی صدو گیستوں بانگا دے دسد ہوں شہباز منتوار کشوات کے شہباز مہربانی. نتار واجه ما ریکوست کنیم میں بی آر پی پریزیڈنٹ واجه منصور جان. السلام علیکم منی راتا ما درستان پیش مرا وشد کنا شماعت کے مرچی نواب صاحب برسی جوائن کو دومی پی ایچ آر سی ہے سنگت فری بلوچستان مومنٹ ہے بی این ایم سنگتاں اور شمی بعض میں نتوارن شماعت کے مرچی نواب صاحب برسی ہے میں امرہ بھی تھے تو ویشی کہ منا بعض وشی بھی کہ مرچی معاشمت درست یا جا گئے میں بعض نوکیں جوان گندگاں اندیت گئیں ملکہ سار بیت گاں اور بعض وشی گا پرین معاش میں لکھ محنت دومی کا پہنچے کہ واجہاں چونیا وہ تھی درستیں گا جتا واجہ ڈاکٹر نصیر دشتی صاحبہ واجہ سمد صاحبہ واجہ عبداللہ واجہ شیر محمدہ واجہ وان فہیم بلوچ گا مانا بعض واش بھی تھا اور بعض واشیں گا تھا باقی انچو معاشمہ زاننے کاروان و جاری ہیں اسی امرہ داری میں میں پرز ہیں میں قومی پرز ہیں اور انچو کے 80 سال مردمی ہوتی قربانیاں داں پر بلوچستان بلوچ سرزمین اور بلوچ قومی آتے رہا اور مارا شمارا بڑے چھونے فائدہ اسی کہ معاشمہ بھی براہا وار بھی نہیں چونکہ شما زانے انقلاب وقتی کہ کائیں گیشتری یہ تو کا بعضی مشکلات بائیں چو ارزانہ انقلاب نیا ہے ملکان تو کا انقلاب وہ تی چوکاں وار تو کچھ بار تو یہ رائے سکند راجیں منزل سک باز دیر ہیں اسی تو کا ہما مرد میں تو کا صبر ہستے ایمانداری ہستے خلوص ہستے منزلہ گوڑا پندے جت کاں مشتریہ سواریں آریہ سواریں یا پیدل رہو گئے گوڑا منزل سخت دور ہیں آودہ وطرہ سار کود کا ہما مردم کے بیمان ہیں آئی تو کہ ایمان نیستے کمزور ہیں نیم راہا پدہ بجی روتی پوشتا گوڑا یہ گوڑا مردم منزلہ سار نوی
من گوش کے مقصد ہے کہ میں بلوچستان تو خزانے مختلف پارٹیاں یہ کہ بلوچستان تو کا نہیں دنیا تو کا ہر جگہ پارٹیز اسنا یہ کہ راہ اور راہ بند دگے رہن بلے منزل یک کے کردان تو کا کردستان تو کا ہونی چیز بھی تھی باقی چھ کہ انچمائی پورٹوان گندے شہیدانی ایشاوتی قربانی داتگاں بلوچستان تو کا چوشیں لوگی نیستیں کہ آودہ یک ماتے گرے ہوگا نہیں یک جنین جنوزام نہیں چک بیچارہ رو ماتا جو سکنا ابا کے لکھے کجا ریاست ٹورچر سے لیے تو گائیں انچو تسلہ دیا گو چکا مزن کنگ آخرکار کیا مردم گا رہے شما واسا پدیں مردم ہے شما بلوچستان آلاتان سرا وقت شما معلومات ہستے ہیں بلوچستان مسئلہ سخت کمپلیکیٹڈ اور شیعتوں کا اگر من تو سپورٹ ہی مکھنے من تو ایمانداری حوالہ شکم آوار مبیں یہ کاروان دیما نرو باقی مایوسی و گناہی انجو میگش میں آزادی جہد و جہد ہما جنگ کے ہستے ہیں ہما وقت تک شروع تنگا جاری شتو کا بازیں سنگتاں ہوتی قربانی داتے گا بازیں بلوچ تنگے گارو بیگواں بازیں مات گریوگاں چھوک یتیمہ چھوڑا نو ایشیت ہوگا بعضی پارٹی ہستا یک کی خیر پالیسی دگرہ اور یک کے طریقہ کار دگرہ بلے منزل یک کے نہیں چو واجہ گو کہ دگری پادے گرہ شرعی چیزی نہیں بیشک کہ معاشمہ یہ دری ملکہ کے اتکے ایدہ مردم گوشیں مجھے یورپے زندگی بعض وشی حتی کہ یورپے نام وشی بلے منی کھلے زندگی سکرانے کسی آگا عشق ہوتا یکی گوشی کے منصور لندنہ نشتہ برابریں گیگیں یہ غلط ہے شما درستی بلوچ در ملکت کے چچو پریشانی دیستا یہ سجا گڑبڑا غلط ہاں باقی شک کے یہ کاروان امرداری آگا معاشمہ کت کنے نے وہ باز جوانے چیزی ہما سنگت کے استان بس کہ نواب صاحبہ بغیر رندہ غلام احمد شہید بیتال عالم منیر واجہ شیر محمد بعض زندگی سنگت استان شہید بیتی گا جلیل ریکی آوتی قربانی داتے گا نو ایک کاروان انگا جاری ہما مخلوقات کے جنگ کتا انگا جنگاں آوتی قربانی داتا بلوچ سر مچار نام آگرے یا بلوچ جوتکار نام آگرے انگا ہستا یہ اگر تو ایک کاروان تو کا کائے گو ہوں یا نیائے گو پر کی نبی کاروان جو سی دیمار ہوتے ہیں بلے اما روچت تو بیمان جوڑوے تو بیمان ہے اڑا تو کا ایمان نہیں یہ کاروان گوما ایمانداری خلوص سے ضرورت ہے شمدرو جوانی مردوں میں در ملکت کے اگر دیکھ کاری نبی انچو آ جاگو کہ ٹویٹی اور سوشل میڈیا دیکھ جاگے کتابیہ لکھ کر دیکھ طریقہ یا وڑ فہمیا یہ کاروان مارا شمارا دیما برگی میں پیری نہ بڑھتا آدھے جوان بھی تھے اندرو شہید بھی تھے فوٹو میں تک میں گوار شہید بھی تھے چندرستان تی قربانی داتا نویشی شک معاشمہ ڈنی ملکہ نشتگنے میں ایک قومی پرزے کہ ایک کاروان آگوں امبرا بے بنے اسی دیما بے بنے اسی دیما ما چون بورت کرنے میں اس میں اولی شک معاشمہ ایک پری بات ایماندار بے بنے میں اس میں تو کا خلوص بھی انہیں اسی کہ یہ بلوچستان کجا بھی ایسا ہے کہ مات جنک بھی کہ لوگ یہ سوچک بھی ہے کہ براتی گار کنک بھی من تو دروچا انچو ایکٹیو ہیں پدا خاموش بے یہ وڑما بھی یہ اما وڑا معاشمہ دیما رمنے کہ منی ہوتی ایمان سلامت بھی تو منی ماتے فکرہ کنے من تیگا کنا اریک بلوچستان گوارے چھکے براتے ہر کسی لوگ ویران بیتا لوگ سوت کا آئیے تو کا من تو ایماندار میں وتی ماتا یعنی وتی مات سمجھے دیگر ماتا وتی مات سمجھے دیگر گوارا وتی گوار سمجھے دیگر براتا وتی برات سمجھے درستہ یک جا کنے بڑا من تو دیما شد کنے ادروائز یہ بڑا جلسہ جلوس سٹینڈ ڈاؤننگا برو جرمنیا کنے سویزرلینڈا یونائٹڈ نیشنہ یہ وتی نیشنل انٹرسٹاں چارا
بلے اگر من تو چھو پاورفل ببین دنیا دیما من تو ایک چیزی ظاہر بکنے بڑا باندھ روچ ہمارا یہ مغربی دنیا یہ ملکی بلکہ میں مدد آگا انی دیری ماں سے چار روچا ایک انگریزی گما گفتن گوشی پٹانا چار رندہ برطانیہ جتا گو افغانستان ڈنڈا دوڑ دا تھا مگو پٹانا شما سپورٹ ہے بلوچا سپورٹ بکنے طالبان چیئے بلوچوا یہ پاکستانی یہ پنجابی منجابی چاروچ تو کا جانا بلے سپورٹ نہیں کچھ مقصد ہے کہ معاشمارا ایمانداری ضرورتیں وہ مایوس بوگی نہیں یعنی بعض مردم میں چیزیں مایوس ہوئی بلوچستان آزاد نبی جنگ فیل بھی تھا جنگ فیل نبی تھا تو فیل بھی گئے تھی تو کا ایمان نہیں تھی تو کا خلوص نہیں تو فیل بھی تھی تو آت کے لندن تو آت کے جرمنی تو آت کے ساؤتھ کوریا تو کے آسٹریلیا تی ایمان کمزور بھی تھا اما مردم کے ایسے ہیں کوئی تو کا جنگ ہوتا ہوتی جنگ داشتا مرد بازار نشو تا تنگا آئیے چوک سالہ نہیں تگا آئیے جنگ داشتا بلے بازے میں بلوچن تو گوشی نا بلوچستان آزاد نوی جنگ پہل بھی تھا جنگ چیئے پہل بھی تھا تی جند پہل ہیں وطی ایمانہ بیدار ارچی تی غریبی گنجائشی آئیے ہوتیا بیکا وہ میں جنگ کے اصلی سے دیما برنے باقی شما لوگیں سنگتیں مشمار دیتا دل باز بشبو اور اس میں درست نہیں ہمارا سنگت کے آت کتنا بی این ایم ہے بی ایچ آر سی ہے پری بلوچستان مومنٹ ہے کوہنی نے تو پڑے جو جا کنار ہوتی کو ما کوہنی لڑی گپ چپ کو وجاؤ وجاؤ ہمیشہ نے بڑا یہ کاروانا کو ہمدا ہمارا شمارا یا جگہ رہو گینگو اور ارچی کے میں اس میں غریبی گنجائش ہوئی ٹویٹی ارچی کے بھی بس مایوس موے وہ ہمیں بتی ایمانہ سلامت بکنے میں بعد میں منتوار واجب منصور وہ دو بھی ماں بیارتے چیز یا ماں اصلا ہے میں پروگرام پیسرا شروع پیدا ناگانے میں دیوانی چھار نہیں ہوئی گوشتا یہ دروازے پچھے بلکی دا 5 منٹ چھ بعد میں ورگی دیوانے دا بھی آئیے کوئی اناؤنس ہوگی ناو ہمیشہ بسم اللہ کرنے براتا آو پورا ایونٹ ہم کو 25 دروازے ہیں یلا بسم اللہ بعد میں دور براتا ہوں تھینک یو سبھی شیف فنش کرنا ہے نہ دے منا سیف کرتے بندی مکہ سیف بھی آپشن ہے ایک منٹ